كلام بلارنا حرا إلى يشين وزيرك وزارة مدحتوية وزارة عافيماتك وزارة حمامة حولا ما يرك الدقمة برعو يكو حقين كيسو مدحضة بقن كي وحقرد كي يقنع ستة قول كتبدر أيالا قوة هدل يسيدي عسبتال كبرعو لوسي هورو مرين لها دي قيدة عافيمات وفوليو كلام كانوا تبس عدو كرمير بلارنا وشالة يكو سمية وزيرة سي عسبتال كقوة مقالة برعو أياسي وين لو قهدل سيدا وقوها بون loo caawin karo isla markaasna uu cusbitaalku u noqon karo sidii hore kadib markii ay dhawaan ka guurtay hay'adda MSF oo muddo gacanta ku haysay cusbitaalkaasi ugu horeen waxa kulankaasi ka hadlay wasiirka wasaaradda caafimaadka Soomaaliland Saleeban Ciise Ahmed Xaglan Toosiye iyo wasiirka xanaanada xoolaha Soomaaliland Dr. Cabdi Dahir Cali waxayna ka warrameen ujeedka ay kulankan u qabteen iyo in bal talooyin iyo afkaar ku saabsan sidii cusbitaalku aanu dhulka ugu soo dhici lahayn isla markaasna adeegyadii caafimaad ee bixin jiray ay halkiisii u taagnaan lahaayeen ay ka dhageystaan waxgaradka iyo ganacsatada gobolka Togdheer waxay wasiiradan soo jeediyeen in cusbitaalka guud ee magaalada Burco si weyn looga warhayo maadaama ay ka guurtay hay'adii MSF ee ayadu gacanta ku haysay waxay sidoo kale qireen in hay'adda MSF cusbitaalka wax weyn ka qabatay isla markaasna sare u qaaday adeegyada caafimaad ee cusbitaalkaasi anuna waad ogtihiin cusbitaalka magaalada Burco waxa gacanta ku hayay hay'ad la yiraahdo MSF hay'addaasi bisha August 3-deedii waxay go'aan ku gaadhay inay ka baxayso dhammaan meelaha dadka af Soomaaliga ku hadla ay degan yihiin hay'addaas intii ay cusbitaalka Burco joogtay runtii shaqo wacan bay qabatay cusbitaalka meel sare gaarsiis kor bay u qaaday cusbitaalka waxay ka dhigtay cusbitaal aad u weyn oo referral ah oo baahidii gobollada barigoo dhan daboolay waxaan u nimid in cusbitaalku inuu dhulka ku soo dhaco aynaanu go'aan waxaan u nimid cusbitaalka inaynu iska kaashano dhammaanteen sidii halkuu marayay markay ka tageen inuu kasii hormaro mooyaane inaanu dib uga soo dhaco xukuumad ahaan way naga go'an tahay intii awooddeeda in aanu ka hawlgalo dhinaca iyaga waxaanu idinka idinku yeernay in inagoo ilaashanayna sharafteena inagoo ilaashanayna horumarka cusbitaalku sameeyey iyo meeshuu gaaray in idinkuna aad dhinaciina hawsha ka qabataan oo idinkuna dhinaciina waxaa la yaalo wixii awooddiina aad cusbitaalka ku qabtaan inaynu tusno MSF iyo kuwa kaleba in ay shalay noo yimaadeen hadday maanta baxaanna aanu soconaynaa anugu in aynu maanta garbaha isu qabsanno cusbitaalkaas wax ku darsana mooyaane inaana waxba ka dhinno si aynu tale isaga weydiino howlaha aw inoo sheegay wasiir Saleeban aa wasiirka caafimaadka jamhuuriyadda Soomaaliland ay ugu mudan tahay cusbitaalka cusbitaalka guud ee gobolka Togdheer odayaal ka mid ah waxgaradkii iyo cuqaashii iyaguna ka soo qayb galay kulankaasi oo ay ka mid ahaayeen Abubakar Cumar Aadan Dibi Axmed Nuur Shire iyo weliba Cabdiraxmaan Maxamuud Caraale ayaa iyaguna kulankaasi si waafi ah ugaga warramay waxyaabaha uu u baahan yahay cusbitaalku iyo sida ugu wanaagsan ee cusbitaalku ugu sii shaqayn lahaa sidiisii hore waxayna xukuumadda u soo jeediyeen inaanay ka sii jeesanin cusbitaalkii ay u soo jeesteen maadaama hay'addii faaruqisay iyagoo dadweynahana ugu baaqay inay ka qayb qaataan horumarinta cusbitaalka guud ee magaalada Burco waxaa sidoo kale iyaguna meesha ka hadlay Sheekh Ismaaciil Caraale maayorka magaalada Burco iyo aqoonyahanno kale oo tiro badan oo kulankaasi ka soo qayb galay dhammaantood waxay soo jeediyeen siyaabaha ugu habboon ee gobolka looga horumarin karo dhinacyada caafimaadka waxbarashada iyo baahiyaadka kale ee aasaasiga ah oo gobolka Togdheer
أنا وسيد أنقاب الرفن بدن بالجو هاي مر ب إيريا لجتشري سياسة ده أنا سبب يسوحة مر كهرو مر لجف كريه لما شرشرة مر أودوينا لجتشرة مر ميل خلا لجتشرة مر أنت هسوى ميلود بالجتشري معنا برع مقالة قبل كي بكو صورته واحد هاي إن هرو مر كوي حكينية تدخل واحد بدن أنتو قابن كرا عاصمة نهر جيسا يكون نقطةي وpopulation نمبر كا وحكينية مك مر كهر أسبتال كهر جيسا لو باهدو أما بودل الله بعلم ها خيرها هرقيسة ديجان كم أنا عمرك أنا يدوم لدروس وحنا عمرك يهرو بحنتي دخل جي غيب كم إذا أيام وحنا ودي أغني وحنا كل بحنتي من هؤلاء كسر أغني دختك هؤلاء كسر أغني كام عاد لما دوم عاود ما أنت عمرك يا يصير من بعدي وحنا كخص بنام تي أنا هروه بحين شرني هي متكلمين بين وح أنا بحيني وهذا أنا بحيني وحي أنا بحين شرني مركي هرب بقول كي بالليحة إن كبا إلى البكر بي فأنا وح نقول كذا إلى نتصنع ومدى نصاد ورطي يدك النسول كأنا كنا إن أيدنا نجح يسوع وأنا ضنينين عفمات كبر وأنا ضنين إنه سحرة ضدك إن صوت ورتيا المسؤول كهيا ضنين اللي كانوا واحد اللي كره تاني إن نلف همتان إنه إنا نروح قبصنا إنا نعد كنا نروح كيا من إني مهم سنتين إنه بينا نروح قبصنا فأنت مرة ويديني إن ما راح ترك شقي بشي أنت كل بحد شرتي وهي أجلس هي كل بحد هي كل بحد شرتي دخترك العقل هذا فربدوني العقل هذا بقول يكون تفنوا ضرك بدوني تاسع أول إنك الدنيا إنك فرقرينه إنك الدولة دية إنك الشعب كيا إنك غير برعاء إنك وطنيين إن متاك فرقرينه وعاول إنك الدنيا لأنه بهاي هي أنا وأنا بحجرني يروح أنا قدرنا بالول بإن شاء الله وأنا بحنين قبل قبل ذي وح كلها كصاحب الوزير كوزارة المدحتوية الجمهورية الصومالية لأن عرسي على حاج حسن وحان وشيغي إن عسبتالكو أي حكومة دهان أسو تشيسن يانس المركز لا أي وحكستا أو أديقيد عافماتكا آن أي غوصو دعي دونين إس المركز لا إنتي كلان كو دهال دقالان أوهري دونان بلسي وحا وشيغي إن بلشادو لأي قيبتي ده كافي دون إس المركز لا أي تدوينا كو دقن قولك توقدي يقوالا ده كلا باريك عسبتالكان وشقي يابا أي كقيب قاتان سيدي عسبتالكو آن غوصو قصر دعي لهين isla markaasna ay iyagu is saaraan fi yar oo kooban oo aan dadka culays ku ahayn oo laga qaado dadka cusbitaalkaasi soo galaya waan soo gumahayna waxa ay u qabatay dalkii dadka inta ka dib hadii ay baxdeen waxay deetara inaga ina haysataa insha Allah taala kaalinta banaanaatay inaanu buuxino inagoo isku duwan baadnaano hadda la wado ogaado dawladahan بقول كي بس ديتا وحي خرج يكو بحيي امامكي اي سوق وشيين يقول ديكي دختركو بقول كي بس ديتا اما وحكو دو ايا نكو ترقى لينا نكو دو القادو واضحينو وحنو تعالى هاي بقول كي بلا باعتنك حالي انا انتحيان ذلك غير برعو يقنع سلطة هاي وحقاتك كالدوان انا انتحيان بقول كي بلا باعتنك حالي انا انتحيان وين قبسن كرا وين قبسن كرا ما هين هدايا نجات التيار السفينة هاوين وغنو مراهنا دختر كودمية وحنون نمي إن نكالن تابو إحنا دختركو أنا وحبينا بين غنو الدمي إن أنا ندعو دعكو إيمان وحلو قلت لي أنا خاطير تليه نجات كلا وفرة دولة يوزارة نجات شو جبنا قلت لي ما دار وخرش كيس لا سكر ولا غيبي ونشل أنا نصر بني من عوان لنا على قيم قاطو waxay ku soo hagaagana boqolki wala baatan ama wax ka yar meel bar oo xalaynahay ka qayb qaata wax sidoo kale lagu taliyay in wax yar oo fiya oo markii hore free ahaa laga qaado dadka beeshinka oo ah hadii yani wax aad u tiraya oo aan dareen lahayn bulshada waxyaala laakiin se muujiya wax yar oo wuxuu isdan buuxiya inay ka qaadaan ma aha shaqo laga shaqaysanayo laga xoogsanayo قيمة هذا جبن أو إسنا كقيم نقطة وحوله ورا النقطة وحوله فوق النقطة
إيوه وحن دتك وحميلين واسيد اللي خاطر تكلا بدن كلين هرجين سرقتك واسيد عصوكله واحد راعي أربعة دقيقة على وحصوهم بين نقدان وحصوهم بين قابلانه ورك الله يروي وحصوهم بين نقدان وعن تعلهي ثانا فمتي الله درين قبه وأنا النقدين وحصو بودا ثانا الله درين قبه بقولك وح يعني هلا ما الله ما هي يعني وح لقاح بدي الله وح هذا تغير وعن سيدا لقشين وكل بعد كل شغلة اللي بسوي قشين دونته وعن ما مكالك شوقة وحلينا هاي إن شاء الله تعالى وحنو بعنا إختك سنانو اللي عنا هذا قبلنا وحنو بعنا هاي إن إنه قانين الوح قفسن كرينا وحنو بعنا هاي إن عن درين قلدن درين قلدن إن على قلدن وح دختركين أنا سبعة تحضرت كل بختي وار بختي ما يذكر ولي مزوجين وانو كريا دار كرونا إسرع إسكت الشرعي وهل كان سوق عادي يلا الاعتراف صنم ودون دعاؤن يو هل كان سوق عادي وما له والبا بجت كيس سكر وقع ما له والبا بجت كيس سكر وقع وما له والبا خرو مرسمية وحلاه هاي وحني الثمان متران مع المكوف بين سوتش ونسيت هل كان لا شيء عادي وعمو حلاه يو حوس يلا تريني ودون سنابة وحلا أيه وحوس يا لانة تدين دولة نمانا إنه كوا أسبوعين إنه دولة نمانا أما مودينبا إنه فرمران هاي فرحد يعني رونا كلا الله سوا قريبين بلال تشوي حلا نمان تو دولة يشعبا إنه لسنا هاي وحنا غما إن شاء الله تعالى ده كوس قلبك كدمة حتى إنه قلبك كدمه قفقي إنك دقة قبل سنانه وإنه دمينا حنا غما إنه وروح حنا غما إنه وإنه تشري نهرنا وإنه تشري ده كنا وإنه كتب عن كرنا أنس نية سمي يسكو دروبني يكالسوني يميلو قصوه ده چهد ميلو قصوه ده چهستو كو قابلو تاسي نكو بخين كرنا كالنتا بناناتي دولة دهان وينغا قوانتح وحكا ستوني نكو قادلتا كالنتا بناناتي نبوحنو قبا قبا دي كولان كان لغو درسي يي باهيات كعسبتال كقودة مقالة برعوس لغو سرقوين يي سيدي عسبتال كو هالكيسي وسي تاقنان لها أيها كلن كيو جور ينوع عيسى وفت وزيرة كرقة بقاتم وعجرت قاقوني عن كي يجرح ستة قبل كو مصطفى عثمان عبد الرحمن مصطفى تيتر شبكة عالم جار ونجم يسمى جار ذبرع.